السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ فانما یسرناہ بلسانک لتبشر به المتقین وتنذر به قوما لدا۔ وکم اہلکنا قبلهم من قرن هل تحس منهم من احد او تسمع لهم رکزا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ جی منی راجے میر و منگہیں بچ و شاہی تبیں مات و، سورہ مریم آخری۔ چہ ہمودا کہ سیدنا زکریا علیہ الصلوۃ والسلام دعا پہ اولادا و پدا بی بی مریمی ذکر و سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام دنیایا آیگ و آئی مقام و حیثیت۔ گوستگیں راج و امتانی حال بیان بوتتنت، گوستگیں راج و امتانی حال و عاقبت ہم اے آیتانی آخری حصہ تھا۔ فانما یسرناہ بلسانک، او پیغمبر، اے قرآن ما پہ تئی زبانا پہ بیان جہتا آسان۔ تئی زبان ءَ ایشی حرف و کلام و خبر نشت، ترا یاد بوت، تو پہ دانائی و پہ گیشناکی مردمانا وانینتاں، گوش دارینتاں، آیانا گوشتاں۔ اے کار پرچہ کنگ بوت؟ لتبشر به المتقین، تاکہ تو تقوادارانا مستاگی بدیے آخرت نعمتانی۔ اے دنیا پہ منوک و نہ منوک ءَ مانا یکے۔ فرض کن ہمے قریش ءِ تہا ابو جہل کشگ بوت، سیدنا حمزہ شہید، دوئیں شت۔ عاقبت دوئیں اللہ ءِ دربار ءَ پیش باں، یکے وتی نیکیں عملانی برکت ءَ جنتی ایں و یکے وتی بدیں عملانی سبب ءَ جہنمی۔ مئے ایمان ایں کہ سیدنا حمزہ رضی اللہ عنہ جنتی و ابو جہل جہنمی و دوزخی۔ تئی واسطہ اے آسان کنگ بوت تاکہ بشارت بدیے تقوادارانا اللہ رحمتانی، وتنذر به قوما لدا، و ڈاہ بدیے و حال بدیے و پترسینے چہ حقیقتا جہنم و تباہی ہما قومانا کہ پہ پیڑایگا تیز۔ یک بک لچتن گڑا صدق برنے۔ دنیا چپ و راست ببی، وتی کفر و وتی نفاق و وتی شیطانی یلہ نہ کن۔ تاکہ آیانا ڈاہ بدیے کہ اے حال شمئے، شمارا تا جاہے سر نہ کن۔ اے پیم کہ شما لچتگے پہ کفر و شرک و نہ منگا، انجام و عاقبت شما تباہی۔ چہ پیم؟ کم اہلکنا قبلهم من قرن۔ اے مشرکاں مکہ ءَ اگر تو بچارے، اے کئے؟ چہ حیثیت؟ چہ اشان و پیسر چنکدر راج و قوم و امت تباہ کنگ بوت۔ اللہ فرمان کہ من چہ آیانی عملانی سبب آیانا تباہ کرتا۔ آیانی نسل من چہ بنا گوہتگ و روتگاں تباہی ءِ کورچات ءِ تہا دور دات۔ آ راج و قوم کہ پری تباہیاں اہت و سر بوتاں، هل تحس منهم من احد؟ چہ آیاں یکے بابت تو یک چیزے محسوس کنے، مارے؟ یار تو مبوتیں۔ او تسمع لهم رکزا، یا چہ آیاں، چہ آ تباہ بوتگیں راج و قوماں ہست کسی کہ آئی پاد برمشی، شیکارگی، شینزارگی، یک انچیں چیزے اشکنگ ببی کہ مردم بزاناں واقعی دے یک دورے یک چیزے بوت۔ اے فرعونی ایں، اے عاد، اے ثمود، اے فلان، یک نشانش انگہ ایر ایں۔ بلے چہ آیانی طاقت ءَ و چہ آیانی حیثیت و قدرت ءَ تو چیزے مارے، یا چہ آیانی طاقت و حیثیت ءَ پادبرمشی توارکی چیزے گوشان کپی؟ نہ، نہ کپگا نہ۔ گڑا اے قوم کہ تئی دیما اوشتاتا، ہمے لد، ہمے جیڑہ کنوک و پیڑاوک و لچوک و بر لچوک و دور نیاوک، اشان ہم سہی بوگ لوٹی کہ اللہ عذاب و گرفت آئینی وداری۔ انچو کہ بدر روچ اللہ گرفت یک کسانکیں جھٹکے۔ چیا کہ یک طرف یک کسانکیں لشکرکے گونڈکیں و دومی طرف بلاہیں یک زوراک و سلاح بندیں لشکر۔ دیم پہ دیم با۔ کٹیت ہما کہ ضعیفیں، پرشیت ہما کہ زوراوریں۔ شیشگ بچیت، سنگ پرشیت۔ گڑا ہمے حال بود بیت ہر دور منکر و نہ منوکانی کہ اگر آ ہمے فیصلہ ء کننت کہ گوں اللہ و اللہ دین و اللہ قانون آیانا جنگ کنگی ایں، نیلگی ایں اللہ و اللہ حکم و فرمانانا دیما روگا، گڑا بزاننت کہ آیانی چپی بوگ و اللہ عذاب گرفتار بوگا دگہ بازیں وقت و زمانگے پشت نہ کنت۔ انچو کہ گوستگیں راج و امتانی حال بوت، اے پیم ہم حال بیت ہمے راج۔ اللہ رب العزت کوتاہی اندر بس کنا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.